The statistics on the number of deaths from knife crime are stark. 548 people were murdered using a knife or bladed object in 2020. دوئی جنگ عظیم تو بعد برطانیہ وچ اچھی تے آباد ہونے والیاں دیگر کمیونٹیز نے نال نال ایشین کمیونٹیز وی برطانیہ نی ترقی نے وچ بڑا اہم کردار ادا کیتا، اور اج او اتھے زندگی نے ہر شعبے وچ بڑے اچھے طریقے نال اپنیاں خدمات انجام دینے۔ جتھے اے کمیونٹیز اتھے اس ملک نی ترقی نے وچ کلیدی کردار ادا کرنیاں پیاں، اتھے ہی انہاں کمیونٹیز اور ساڑی کمیونٹی وچ بے شمار مسائل پیدا ہونا شروع ہوئی گئے، جس نے وچ نائف کرائمز اور ڈرگز نے مسائل سر فہرست ہے۔ 17 teenagers have been murdered this year alone. Police says we are now on track for the highest number of deaths in over a decade. بیڈفورڈ شائر نا شہر لوٹن جتھا کثیر تعداد وچ مختلف کمیونٹیز رہائش پذیر ہیاں، اتھا ہی ایشین کمیونٹیز نی وی ایک خاصی بڑی تعداد موجود ہے۔ برطانیہ نے دوئے شہراں وچ جس طرح نائف کرائم وچ اضافہ ہونا پیا، اسے طرح لوٹن وچ وی رہنے والی ایشین کمیونٹیز نے وچ وی وائلنٹ اور ڈرگ کرائم نے وچ اضافہ ہونا پیا۔ اساں اج جاننے نی کوشش کرساں کہ انہاں کرائمز وچ اضافہ کیاں ہونا پیا اور اس نے کیا اسباب ہوئی سکنے ہیں۔ سب تو بڑا مسئلہ اس وچ ہے کہ بچیاں تے والدین دے درمیان ایک بہت بڑا گیپ ہے، ویکیوم ہے۔ بچیاں تے والدین دے درمیان اے گیپ تے ویکیوم اس لے پورا ہوئی سکنا جس لے والدین کی پیرنٹنگ سکلز ہون۔ فار ایگزامپل، اگر پیو پوری دیہاڑ کمے پر ہون، ماؤ کی پتہ نہ ہوئے، تے بچے اتھے انگلش بولنے، سکولاں کالجاں چ جانے، انہاں نی پرائرٹیز، انہاں نی ترجیحات ڈفرنٹ ہن، او بچیاں کول مکس ہونے، چیزاں سکھنے، اچھی تے گھر گل نہ کری سکن، سوال نہ پچھی سکن، انہیں جواب نہ لبھن، تے پھر بچے تے باہر جاسن۔ پھر جسلے بچے بڑے ہونے، انہاں کی باہروں لوک ملنے، انہاں کی چیزاں دینے، کھانے آستے، کول رکھنے آستے، واپس کننے انہاں کول، انہاں کی اٹریکٹ کرنے، انہاں کی ابیوز کرنے، انہاں کی ایکسپلوئٹ کرنے۔ ساڑی ایشین کمیونٹی نا ایہہ تھوڑا جہا ایشو ہے کہ اس پچھے وی پلازے بنانے ہونے، اتھے دکاناں وی بنانیاں ہونیاں، اتھے بچیاں پر اتنی انویسٹمنٹ نہ کرنے پے جیڑی اساں کی ضرورت سی۔ پیرنٹس تے انہاں کول ٹائم کوئی نہیں کہ اپنے بچیاں نوں جانا، انہاں نوں گائیڈ کرن۔ او بچے کہڑے لے گھر آنے نے، کہڑے لے باہر جانے نے، انہاں کی کوئی پتہ نہیں ہونا۔ تے جس نی وجہ تو اے جو ہے نا ساری پرابلمز بننیاں پیاں نے۔ The main role of the parents should be, I think, to be more stricter on the kids, which no one is. I think at a young age, they need to be a bit more firm, and even now, they need to know what their kids are up to and what they're doing, where they're going with their friends. کئی دفعہ تساں نے بچے نے، فار ایگزامپل، خود نہ بچے خراب سن، لیکن جیڑی کمپنی چ ہینگ آؤٹ کرن پے نے، اینڈ آئی تھنک اے ویری امپورٹنٹ پوائنٹ ہی کہ تساں اگر بچیاں نی کمپنی تکو کہ تساں کی اگر نہیں پتہ، بچے دسنے نہیں کہ فرینڈز کرے نو، تساں یوزلی اگر تساں انہاں نی فرینڈز کی تکسو تاں اگر او خراب بچے نو نا تاں تساں نے، یو نو، 100% تاں نہ آخی سکنی، لیکن ایٹ لیسٹ 80% تساں کی پتہ ہونا چاہیے نا کہ بیلز رنگ ہونا چاہیے تساں نے مائنڈ وچ کہ اے بچہ اگر ہینگ اراؤنڈ انہاں بچیاں نال کرنا پیا، اس نا مطلب اگر انہاں نا مستقبل اس طرح ہے تاں سارے بچے نال وی ہوئی سکنا۔ سو ٹو پریونٹ دیٹ، تساں نا کم آ کہ بچیاں نا خیال رکھو کہ انہاں نی دوستی یا انہاں نی فرینڈشپ کس کس لوکاں نال ہی ہے جی۔ معاشرے وچ جرائم نی روک تھام واسطے اس ملک نے قانون اور پولیس نے کردار توں انکار نہیں کیتا جائی سکنا۔ بیڈفورڈ شائر نی پولیس انہاں جرائم نی روک تھام بارے کیا کچھ کرنی پئی اور انہاں نی رائے وچ او کس قسم نیاں مشکوک سرگرمیاں ہیاں جنہاں نی وجہ توں والدین کی اپنے بچیاں پر مکمل نظر رکھنی پینی؟ جیڑی گورنمنٹ نے بہت کوشش کری رہی ہے ٹیکلنگ نائف کرائمز، جیڑی سینٹنسنگ نو بہت زیادہ کری رہے ہیں۔ فار ایگزامپل، ہن 4 ایئر جیڑا فرسٹ ٹائم نائف کرائم ہے نا، او وی ڈیٹرنس کوشش کری رہے ہیں۔ لیکن یہ ہے کہ there still some gaps in terms of funding، جیڑے یوتھ سینٹر کھولنے پیسن زیادہ، پھر او سی۔ پیرنٹس زیادہ احتیاط کرن، بچے کوئی نواں کپڑے شپڑے اچھن، ٹرینرز وغیرہ یا کوئی موبائل فون نواں اچھن، تساں پلیز انہاں کول چیک کرو۔ پھر تساں باقی نے کمیونٹی والے نال رابطہ کرو، ٹیچراں نال کرو، پولیس والے کی فون کرو۔ اے بہت زیادہ احتیاط کرنا پینا، پھر ایک گینگ نال انوالو ہوئی جانے۔ کسے وی کمیونٹی نے وچ ماڑے اور چنگے دوئے قسم نے لوگ پائے جانے۔ کیا کسے ایک خاص کمیونٹی وچ کچھ افراد نے غلط کماں نی وجہ توں پوری کمیونٹی کی اس نا الزام دئی چھوڑنا صحیح گل ہی ہے؟ اس انگلینڈ وچ تساں جس وی شہر وچ جاسو، جتھے وی غربت ہے، اتھے کرائم ہوسی، نائف کرائم ہوسی، زیادہ ہوسی۔ ایک ایسی چیز نہیں جیسے کمیونٹی نال لنک ہوئی وی یا ساڑے مذہب نال لنک ہوئی وی۔ تے جیہڑے کوئی وی نیوز پیپر، جیہڑے فار رائٹ نیوز پیپر جیہڑے اس طریقے نال سٹوری پش کرنے، اے غلط ہے۔ اصلی گل ہے کہ اساں جو فیملیاں انہاں کی سپورٹ چاہنی، تے او سپورٹ اگر انہاں کی ملے، تے اے پرابلم جو کرائم نی آ، اے وی فیر ایڈریس ہوئی سکنا۔ اگر کسے وی علاقے وچ ڈرگز، وائلنس یا دیگر جرائم نے وچ دن بدن اضافہ ہونا ہووے، تاں انہاں پر قابو پانے واسطے انہاں ساریاں وجوہات نا جاننا بہت ضروری آ، جیہڑے جرائم نے وچ اضافہ نا باعث بننیاں۔ اساں مزید کریدنے نی کوشش کرنے آں کہ ہور او کیہڑیاں وجوہات ہوئی سکنیاں جنہاں نی وجہ تھوں اے جرائم مزید ودھنے پے۔ آئی تھنک سب تو زیادہ تاں پاورٹی نی وجہ تو شاید ایک فیکٹر ہونا، ناٹ نیسیسریلی کہ امیراں نے وی بچے انوالوڈ ہو جانے کرائم وچ، اس نا مطلب اے نہیں کہ خالی غریباں واسطے آ، لیکن اے آ کہ آئی تھنک جیہڑا او نہیں نا رسپانسبلٹی ایز بچے نی رسپانسبلٹی پیرنٹس اپر زیادہ اچھنی۔ کہ لوٹن وچ کیوں زیادہ ودھنیاں پیاں کرائم؟ نہیں، لوٹن وچ کہ اتنا زیادہ ہن نہیں اتنی ودھنی، لیکن اے کہ جتھے ہائی ڈیپریویشن ہووے تے پاورٹی، فیر اتھے زیادہ چانس ہونی ہے کہ کرائم نی، لیکن انشاءاللہ اٹس انڈر کنٹرول۔ میں سمجھنا ہے کہ اے اس نی بڑی وجہ جیہڑی برائیاں نی ہے، جیہڑی بے روزگاری ہے، جیہڑے بچے مثلاً بے روزگار ہونے اور فیر جسلے او کسے محرومی نا شکار ہونے تے فیر اے الٹے کماں چ پئی جانے، جس نی وجہ تو فیر او اگے نکلی جانے۔ لیکن اے ہے کہ اے بہت تھوڑے نو۔ 2019 نے اعداد و شمار نے مطابق 317 لوکل اتھارٹیز نے وچوں غریب ترین علاقیاں نی فہرست پر لوٹن نا شمار 17ویں نمبر پر اچھنا۔ لیکن 2015 نے اعداد و شمار نے مطابق غریب ترین علاقیاں وچ لوٹن 59ویں نمبر پر سا، جس نا مطلب اے آ کہ لوٹن وچ غربت نا تناسب 2015 نی نسبت کچھ بہتر تاں ہویا، لیکن حالیں وی اے غریب علاقیاں وچ ہی شمار کیتا جانا۔ تے دوئی پرابلم ہے کہ اج کل ایک فیشن ہوئی گیا، بچے جیہڑے نا چھریاں رکھنے، ایک دوئے کی دسنے تک ماڑی چھری کتنی بڑی ہے، ماڑی چھری کتنی بڑی ہے۔ اس فیشن نا ایک پرابلم اے آ کہ جیہڑے او روڈاں پر ٹرنے تے انہاں گوجے وچ کوئی چھری پئی وی، ایسا کچھ پیا وا، تے کوئی پرابلم ہو جانی کسے دوست بندے نال۔ 90% جنہاں ینگ بندیاں اساں گل کیتا، او سب آخنے کہ میکی پتہ وی نہیں سا کہ ماڑے ہتھے وچ چھری تھئی سی تے میں استعمال کیتا۔ میکی اس ویلے پتہ لگا میں چھری استعمال کیتی، جدوں استعمال میں کری رہیا، جلے بندے کی لگی رہیا، but then it's too late. لیگ روڈ پر ایک واقعہ پیش آیا سا اسے طرح، جس وچ دو گینگز انوالو سے۔ گڈیاں چوں انہاں بیس بال بیٹس جن وچ میخاں لگیاں سن، ایون تلوار وی انہاں نے پکڑی سی۔ تے میں گڈی نے پچھے چھپی گیا، کیونکہ میکی ایک دم خوف پیدا ہوئی گیا سا کہ ایہہ کدرے کوئی ریسسٹ اٹیک نہ ہووے۔ دوئی پارٹی چوں صرف ایک لڑکا ٹارگٹ انہاں کیتا، باقی سب نسی گئے۔ اس لڑکے کی انہاں کافی ماریا، انہاں کیئر نہیں کیتی کہ اساں کتھے مارنے پے آں، او انجری لیتھل وی ہوئی سکنی۔ اس نا نتیجہ ایہہ نکلیا کہ او لڑکا فیر زمین پر گری گیا، فیر انہاں اس کی کافی مارنا شروع کیتا، او انکانشیس ہوئی گیا اتھے۔ فیر میں اس نے کول گیا، میں اس لڑکے نے تکیا تے ایہہ بالکل جس طرح لگنا سا آخری دماں پر آ۔ تے ینگ لڑکا سا، اس کی تکی تے بڑا افسوس ہویا کہ ایسی سچویشن وچ او ٹریپ ہوئی گیا۔ بعد وچ اساں کی پتہ چلا کہ ڈرگ ریلیٹڈ سا۔ تے الٹیمیٹلی جیہڑے اس نی ڈیتھ ہوئی سی، او سورڈ نے نال ہوئی سی، یعنی کہ تلوار نے نال ہوئی سی۔ کسے وی علاقے وچ نوجواناں نی رہنمائی اور کرائم پریونشن واسطے اس علاقے نی انتظامیہ بڑا معاون کردار ادا کرنی۔ کیا لٹن نی انتظامیہ اس قسم نے اقدامات نی سرپرستی کرنی پئی؟ لوکل اتھارٹی نی ذمہ داری ایہہ بننی کہ اساں ایک ماحول کریئیٹ کریے تاکہ اساں نے بچے فلرش وغیرہ کرن۔ اور دوسرا ایہہ کہ اساں نا مننا ایہہ ہے کہ غربت ہر چیز نی جڑ ہے، اور اس کی دور کرنے واسطے اساں ایک پروگرام تشکیل کیتا ہے اور ایک ویژن اپنے ٹاؤن واسطے رکھی ہے۔ او اس کی 2040 اپنا نا ویژن دتا ہے، ناں دتا ہے کہ we want to eradicate poverty from our town by 2040۔ اس نا مطلب ایہہ ہے کہ اساں اپنے ملک وچ ایسی انویسٹمنٹ کریے اور اپرچونٹیز وغیرہ کریئیٹ کریے تاکہ ساڑے بندے اپنی غربت وچوں نکلی سکن اور انہاں چیزاں نی کمی ہوئی سکے۔ کمیونٹی کوآرڈینیٹر دا کم ایہہ ہے وے کرائم پریونشن۔ تاں جیہڑے اج سیمینار ہویا ہے، کئی لوک آئے سیگے فرام ڈفرنٹ یونٹس، کونسل دے وچ ڈفرنٹ ڈپارٹمنٹس۔ تاں انہاں دے ساریاں نال اسی کم کردے آں وی جیہڑے اپنے ینگ لوک آ، انہاں لئی آپاں صحیح راستے پا سکدے، صحیح انہاں لئی فیسلٹیز دے سکدے، سروسز دے سکدے، صحیح راستے پاؤن۔ تے الحمدللہ لوٹن وچ جیہڑی کمیونٹی ہے، اتھے کافی ڈائنامک کمیونٹی ہے۔ اتھے وی ایجنسیاں کافی ہن، کافی آرگنائزیشن جیہڑی سپورٹ کرنے کمیونٹی کی، لیکن انہاں کی ایکسیس کرنے واسطے اساں کم آ، انہاں کی سپورٹ دینا، انہاں کی ہائی لائٹ کرنا، انہاں کی اپنی کمیونٹی نال انٹروڈکشن کرنا کہ اساں کمیونٹی کی انہاں کولوں سپورٹ وی ملا ہے کہ اساں نے جیہڑے بچے نا، او انہاں غلط کماں وچ نہ پھسی جان۔ اساں انہاں مسائل نے نال نال اے وی جاننے نی کوشش کرنے آں کہ لوٹن نے خلاف جیہڑا منفی پروپیگنڈا کیتا جانا، آیا او ہی صحیح آ یا اس نا کوئی مثبت پہلو وی ہے؟ کیا اتھا نے لوک مقامی اور ملکی سطح پر برطانیہ نی اکانومی وچ کوئی پازیٹیو رول وی ادا کرنے پے یا نہیں؟ To be honest with you, there's another side to Luton, isn't there? You know, every morning if you go to the train station, City Thameslink has a fast train into the City of London. The City of London, the financial hub of England. Luton train is packed with people from Luton. Let's talk about that. Let's talk about all the professionals from Luton, all the brown and black people from Luton, all the, you know, males and females from Luton, young and old, born and bred in Luton, that I see getting on the train every morning, working in professional capacity in London. No one talks about that, do they? They talk about the crime. یو نو، اتھا لائرز نو، بیرسٹرز نو، ڈاکٹرز نو، انجینئرز نو، ٹیچرز نو، ہر فیلڈ وچ سارے بندے اگے جائی رہے۔ سو ضروری نہیں کہ آؤٹ آف ٹاؤن موقع تساں ملنے، ان لوٹن وچ تساں کی بڑی اچھیاں نوکریاں ملی سکنیاں اینڈ اچھی سیلری پر۔ نوجوان اپنے والدین اور قوم نا سرمایہ ہونے۔ بچیاں کی ڈرگز، نائف کرائمز اور دیگر کرائم کولوں دور رکھنے واسطے جتھا حکومتی ادارے اپنا کم کرنے پے، اتھا ہی والدین اور اہل خاندان نیاں وی کچھ نہ کچھ ذمہ داریاں ہیں، جڑیاں انہاں کی ہر حال وچ پوریاں کرنیاں پینیاں۔ And I think sports just is another way of transferring, you know, energy and everything. And you could, you know, become something as well. اساں نے والدین کی چاہینا کہ اپنے بچیاں نے نال جتنا اچھا تساں نا دوستانہ رویہ ہووے، اتنا رکھو۔ انہاں کی پڑھانے لکھانے پر توجہ دیو، انہاں نی انویسٹمنٹ کرو، انہاں نی پڑھائیاں پر انویسٹمنٹ کرو، انہاں نی ایجوکیشن پر انویسٹ کرو، انہاں نی جڑی ہے ڈیولپمنٹ پر انویسٹ کرو، انہاں نی پرسنل بلڈنگ پر انویسٹ کرو کہ رادر دین کہ تساں مال بنائی چھوڑو۔ کئی ہاؤس ہولڈز ہونے جنہاں وچ، فار ایگزامپل، سنگل پیرنٹنگ ہونے یا بروکن ہومز ہونے یا بچیاں کی کوئی ایک رول ماڈل نہیں ہونا، جس نی وجہ توں او بچہ جڑا نا اس کی لک اپ ٹو کری تے پچھا کوئی کویشچن۔ کئی واری فیتھ ہی نہیں ہونا انہاں کی، جڑے جنہاں نے نال رہنے ہونے کہ انہاں کی اساں ایکسپلین کری سکاں۔ دیکھنا کہ بچے جڑے اگر انگیج نہیں ہن اور انہاں وچ اگر کوئی خاص تبدیلیاں، انہاں نے بیہیویئر وچ تبدیلیاں آنیاں پیاں نے، سائن اینڈ سمپٹمز ہونے، انہاں پر غور کرنا، بری صحبت کولوں بچانا، انہاں کی انسپائر کرنا، انہاں اپنے لائف وچ گولز وغیرہ رکھنا تاکہ وہ اپنی زندگی کی بہتر بنان۔ اگر تساں کی ہیلپ چاہیے، اگر تساں نے بچے کو پرابلم ہے مینٹل ہیلتھ نی، ہیلپ کنو، ہیلپ کنو، اے نہ شرماؤ کہ لوگ کیا آکھسن۔ اوکے، اگر تساں کی انکم نی پرابلم ہے یا اس طرح کوئی تساں سپورٹ چاہیے، اس طرح سنگل مدر ہو، سنگل فادر ہو، یا ویسے ہی تساں نی انکم اتنی اچھی نہیں، دیہاڑ رات نسو نس کرنے بجائے تساں ہیلپ ریچ آؤٹ کرو، اپنے بچیاں کو بھی تکو تے انہاں واسطے بھی ہیلپ ریچ آؤٹ کرو اگر انہیں ہیلپ چاہیے۔ اساں نی بگیسٹ پرابلم اس کمیونٹی ہے کہ اساں زیادہ فکر کرنے کہ لوگ کیا آکھسن۔ اساں زیادہ فکر ہونی چاہیے کہ اساں کی ہیلپ ملنی یا نہیں، تے شرماؤ نہ ہیلپ منگنے کولوں۔ Have a look at some of the red things which I've put. So, you know, if they're having unexplained money or buying really expensive stuff. I've got two girls who are both also growing up in Luton. You know, if one of them just shows up at home with a new jacket or new trainers, I'm gonna wanna know where they got that from, okay? I have that responsibility, not my daughter. So we all have a responsibility as parents, okay? جسلے اساں نکے ہونے ساں، اساں نے ماں پیو اساں آخنے رہنے سے کہ اچھے ساتھ نہ ٹرو، اچھے ساتھ نہ ٹرو۔ تاں اساں سوچنے سے کیاں گل آخنے، اساں دوست یار ہے، اساں کیاں نہ دوستاں نال پھرو۔ لیکن اگر تساں اج کل کنسپیریسی چارج تکو کس طرح چل رہے ہیں، کنسپیریسی نا چارج اس طرح ہونا کہ اگر تساں پنج یا 10 دوست یار ہو، تے انہاں 5، 10 وچوں ادھے جیہڑے نا کوئی ڈرگ کرنے یا او کوئی غلط کم کرنے، ایک دوئے کی فون شون کرنے۔ اگر انہاں فوناں شوناں وچ او غلط تساں کی فون کری شوڑن، آخن آج جلاں کھانے پینے واسطے، تے کل انہاں نے خلاف کیس چلنا۔ جیہڑا انہاں تساں کی فون کیتا، پولیس تے ایہہ سوچی کہ تساں وی نال ہو، تساں خلاف کیس ہو سکنا، مفتا نا، ٹھیک؟ Prison sentence, even if you've not used that knife, just for having it on you. These are absolute facts, okay? Criminal record reduces your chance of getting a job later on in life, and it also restricts your chance of travel, especially if you're going abroad. Self-protection, which is what I always hear when I'm doing my work with the police and the Youth Offending Service, that they carry weapons because they want to protect themselves. 99% of people don't carry weapons, okay? And it's not a defense as far as the law is concerned. The impact that it has on you and your family and your loved ones is for life. It doesn't change. زندگی خدا نی طرفوں انسان کی اک بہت بڑا تحفہ آ، اور انسان کی چاہینا کہ او اپنی زندگی اس طرح گزارے کہ اپنے اور اپنے خاندان والیاں کی زندگی نے بہتر توں بہتر مواقع فراہم کری تے انہاں نا مستقبل محفوظ کری سکے۔